الدنيا لا حد يطلع برا، لا حد يطلع فوق السطح، يدخلون جوا مش بيتهم. يرجع من الاهالي، كل واحد يلتزم بمنازلهم، لا حد يطلع برا. Hadi yine kaç kere. يوسف خلينا تعمل يفوت على التفتيش، بس يفوت على التفتيش، شوف التفتيش قدام. ايه خلي وحدك. لا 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 لا. روحوا شوفوا مين هذا، مين هو. بس ما في حدا، بس الموتور لحاله. ما في عنده حدا، بس الموتور لحاله. اه فالهيلينج. আমারও নাই। كايك وعرف فتشي نخش كار بدي سيخة كيف انا سيخة كي تنظيفة. سيخة تنظيفة. Di encama operasyona Brûska Cizîrê li gundewarên Tilbereqê lêşek û di jajûrê wê di nav eraziyê de hatibû veşartin. Endamên Hêzên Ewlekariya Hundirîn di encama lêgerîna erd de evna girtin. Nasıl yani? Nasıl yani? Ne diyecek? Hoşluk bigerim vada. Araziye hoşluk bigerim.